پان ٿو ڏيان، نه ڪو ٿنڀا هوندا نه ڪو پان ڏيندو. هل ٻيو ٽيون ڪهڙو ڪم ڪرائيندين؟ ٽيون؟ ها. ٽيون بابي کي مارائيندس. شڪل ڏسو. اڙي هو ته تنهنجو پيء آ چنڊا. پوء نه ڏيني ها نه اهڙا سور ڏسان. مار پوئي. هل ڀلا چوٿون ڪهڙو ڪم ڪندين ترقياتي؟ چوٿون توکي مارائيندس. اڙي مان ته تنهنجو ماستر آهيان. پوء. آئون توکي پڙهائڻ ٿو آهيان. ڳالهه ٻڌ نه. ها. انهيء ڪري توکي ماريندس نه ڪو تون ٻئي ڪنهن کي پڙهائيندين نه ڪو وزير اعظم ٿيندو. تاري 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 زور سان هل اٿئي. هاڻي ائين ڪر هن ۾ ڀري ڏي مان ته وڃان. سبق ڏي. اڙي تون بيهه. سبق هاڻي تون هل ٺيڪ آ هاڻي. تون وزير اعظم به ٿي هاڻي سبق پڙهه. سبق چؤ الف انب. انب ڪهڙو؟ سنڌڙي چوسو ڪهڙو؟ لنگڙو. اڙي اهو انب نه، اکر وارو انب. اهو ڪهڙو آ؟ اکر وارو ڪهڙو هوندو جو ڪتاب ۾ لکيل هوندو الف انب. انب انب ککڙي وارو هجي ڀلي. ها ڀلي ککڙي وارو هجي. ها پوء تون ها. اڙي اکر. نه ٻيو ڪو ٻڌاء. هل بي بلا. اڙي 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 ڇا ٿيو؟ نه بلا بلا ري. اڙي ڪارو منهن ٿي اڙي نه نه هيٺ لهه ته چل ۾. نه مون کي پهريان به چڪ آئي هئي. توکي ٻڌاء. نه مان ڪونه ڪونه. اڙي هي بلا نه اڙي چنڊا. ها. هي ماري جيڏو ڪارو منهن ٿيس تڏهن مائٽ گيري کڻي اچي اسڪول ۾ ڇڏيو اٿن. اڙي ڪتاب ۾ جو لکيل آ اکر وارو بي بلا. اها ايڏانهن بلا آهي جا. ڪوڙ تي ٻوٿ ۾ ڳاٽو ئي ڀڃي ڇڏيئي. تڏهن ته ماستر اچن ڪونه ٿا اسڪولن ۾ نڀاڳا شاگرد جو اچن ٿا. ٻيو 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 ڪو سبق ڏي. هل بي ٻڪري. ڌوڙ. اسان جي ٻڪري ڀلي مري وئي. اڙي اها نه ٻي ٻڪري جو ڪتاب ۾ لکيل آهي اکر واري ٻي ٻڪري اها. ڀلا اهي سڀ ڪتاب ۾ ڇو لکيل آهن ٻاهر ڇو نه ٿا اچن. ڪتاب ۾ آهن ڪتاب ۾. هاڻي ڳالهه ٻڌ هن ۾ وجهي ڏي سبق. اڙي. سبق هن ۾ وجهي ڏي مان او ٻڪرين سان وڃي پڙهندس. اڙي ڄٽ جا پٽ سبق آ يا ڪو گاهه جي ڀري آ مان توکي رومال ۾ ٻڌي ڏيان تون گهر کڻي وڃي پاڻ به پڙهين ته پوڙهن کي به پڙهائين ها. نه تو ٿڦ چوايو. سبق هن ۾ ايندو رومال ۾ ها هي ڪا گاهه جي ڀري آ جو مان هن ۾ وجهان ٿو کنيو وڃ مٿي تي. باقي. تون ائين نه کڻ مٿي رومال. نه پهريان ٻڌاء نه ائين. مان توکي هاڻي ٿو سبق ٻڌايان تون کڻ هي رومال. ها تون کڻ. کڻ نه. مان پنهنجي جو نوڪر آهيان. اڙي هيڏي تون شاگرد آهين يا استاد آهين؟ کڻ کڻ هاڻي مان توکي سبق پڙهايان جلدي ڪر مون کي ٽيوشن جو ٽائيم ٿيڻ وارو آهي جلدي ڪر. پر منهنجو رومال آهي هيٺ منهنجو پيو آهي منهنجي مرضي آهي مان ڪٿي به رکان. تون کڻ ته توکي سبق پڙهايان نه ڄٽ هاڻي ٻئي طريقي سان پڙهائيندو جيئن توکي سمجهه اچي. ۽ يهودين جي گهوڙي. نلڪو هاڻي ٻڌ. ها ڳن هلائيندي. هاڻي هونء توکي سمجهه نه ايندو ٺيڪ آ. ها. هاڻي جيئن مان چوان نه. جيئن تون چئين. ها. ها. باقي هيڏانهن نه ڪن اهڙا ٺوشا هڻندوسين. هل ٺيڪ آ. ٺيڪ آ جيئن مان چوان تيئن چئه. ها. چئو الف انب. چئو الف انب. اڙي ائين نه چئه تون خالي چئو الف انب. اڙي ائين نه چئو تون خالي چئو الف انب. اڙي ڪري ڇا ٿو. اڙي ڪري ڇا ٿو. تون ائين نه تون خالي چئو الف انب. تون ائين نه خالي چئو الف انب. اڙي جيئن مان ائين چوان ٿو نه ائين تون نه چئو، تون خالي چئو الف انب. جيئن مان چوان ٿو نه ائين نه چئو، جيئن توهان چوان ٿو ڪالا ڦنب. اڙي هن ۾ لوهه ٿي ويو نڀاڳي ۾. اڙي لوهه ٿي ويو نڀاڳي مان. پٽ. پٽ. الف انب. الف انب. توکي ڀلا ڳالهه سمجهه نٿي اچي يا. توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي يا. خالي الف انب چئو. خالي الف انب چئو. نڀاڳي شاگرد ۾ لوهه ٿيس. نڀاڳي شاگرد ۾ لوهه ٿيس. اڙي. اڙي. سمجهي ڪونه. سمجهي ڪونه ٿو. ٿپ ڇو آئي؟ ڇو ٿپ ڇو آئي؟